ہتھ ہوندے، فل ہتھ ہوندے، ہتھ بند ہوندے، بلیک۔ ہر میلہ منڈی تے میچ اپݨے تہاݙے دوستاں، بھراواں دی معاونتی خدمت۔ السلام علیکم viewers, welcome back to another vlog. Viewers, گاؤں دے میلے دے اڄ تریجھی ݙینہوار ہے تے اڄ تریجھی ݙینہوار ہے تے اس توں بعد ذالیں دا میلہ ہوسی، جواناں دا میلہ کائنا ہوسی۔ تے اڄ آپاں آخری ݙینہوار آئے ودے ہیں تہاکوں میلے دا تریجھا بازار ݙکھاوݨ۔ ویورز، جیویں تساں پہلے ݙو بازار ݙٹھن، پہلا تے ݙوجھا بازار تے اڄ تریجھا بازار۔ تے اگر حالی تائیں تساں میرے یوٹیوب چینل شور کوٹلے کوں یار سبسکرائب نہیں کیتے یار، چینل سبسکرائب مارو تے ویڈیو کوں لائک، شیئر تے کمنٹس مارو۔ جیویں گندم دی کٹائی دا سیزن ختم تھیندا تاں کساناں کوں تھوڑا جیہا ریلیف ݙیوݨ کیتے، انہاں the mind تھوڑا جیہا فریش کرݨ کیتے گاؤں دے وچ لڳدے ہن میلے۔ 12 تے 1:30 ویلے عرس ہوندے نا، عرس دے موقع تے میلے لڳدے ہن تے گاؤں دے وچ۔ واہ بھائی واہ۔ واہ، ویری گڈ۔ او تیری خیر۔ حیاتی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چل یار کے۔ شاباش۔ او چھکے۔ اوئے حیاتی۔ ویورز، اتنے پہلوان پنگور پانی، اتنا سارا ڈھول والا ڈھول کوتے پنگور پانی۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت سے ٹھیک ہے؟ پنگور پانی، میل کیا ݙتی جا۔ اے ہک میلے تے ڈھول تاں پھٹ ویندا ہوسی تہاݙا؟ بالکل۔ ایویں نا؟ نواں بݨاوݨا پوندا ہے۔ اے ول اے ختم ہے، نیڑے لڳا ودے۔ اے اینڈ تے ودے بس۔ اپݨی شادی تھئی ہوئی ہے؟ ہاں، ٻال ٻچے ہاں۔ ول ٹھیک ہے، ول خیر ہے۔ ہک دفعہ والو صحیح۔ ہک دفعہ وال۔ تاڑی آوے، تاڑی! تاڑی آوے! شور پاؤ، شور پاؤ! Very good. او تیری خیر۔ شو ختم تے پیسہ ہضم۔ انشاءاللہ بہت جلد اپݨے نویں ولاگ ملاقات تھیسی۔ اس وقت تک سوہݨے اللہ دی امان تے خدا حافظ۔ خدا حافظ۔